جا ئەم بابەتە بەلای ئێمەوە بابەتێکی گرنگ بوو. سەرەتا سۆڤان وەسفی کرد کە گەنجێک کە خۆی ئەندازیارە، بەڵام ئەو حەز و خولیایی هەیبووە ڕێگەی نەداوە لەناو بچێ و بمرێ، بۆیە هەوڵی داوە پێشانگای کردووەتەوە و پێشانگایەکی جوانیشی کردووەتەوە. ئێستا ئەم خاتوونە لەلای ئێمە میوانە. ڕۆژین حاجی حوسێن، شێوەکار و ئەندازیار ئەم بەیانییە لەگەڵ ئێمەیە. بەخێر هاتی خاتوو ڕۆژین. سڵاو بێ زۆر سپاس. بەیانی باش. سپاس بۆ تۆ. بەخێر هاتی. خاتوو ڕۆژین، کاری تابلۆکانی تۆ، کاری شێوەکاری کە ئەکەیت، ئەو کارانەی کە ئەیکەیت زیاتر باس لە ژنان ئەکات یان هەر بابەتی سروشتە و بابەتی دیکە؟ یانی کارەکانی تۆ چ ڕێڕەوێکی گرتووە؟ ئەو کارێ منی هونەریێ ئەو مت خواست ئەز پەیامەکێ د رییا وێ دبگینم سەر ژنێ بە سەر وەڵات بە دایکێ سەر کوردایەتی بە سەر ئێش بە سەر فەقیربوونێ بە مت خواست دریا وێ پەیامێ دریا وێ تابلۆیان خود بگینم عالەمێ یعنی ئەو ئێش و ئەو دەردێ وان دریا تابلۆی خود بگین. بگینمەوە. خاتوو ڕۆژین چەند ساڵە تو خەریکی شێوەکاری تابلۆ دروست کردنی چەند ساڵە؟ ئەو بچوکانی دەڤ کارێ رەسم دکم کارێ هونەریێ و گەلێکی تەبعەن پێ کێفخوەش بووم و من کاری بوو ئەز تشتەکی بکم ژ ملەتێ خوەرە ژ وەڵاتێ خوەرە ئەف کەسن هەر م هندک دیتن دئێشیان هەر کەسن من دیتن تشتێک د دلێ وا دهەبوون لێ نکاریبوون بێژن یانی ف ئەو تابلۆیێ من ئەز دحسم ئنو دشتەغلن ژی ب دەنگێن ب رەنگێ دلێ وانە سەر وا بشکل عام یانی ئنو دشتەغلن ئەز خوازم ئنو. زۆر باشە خاتوو ڕۆژین لێرە چۆن پێشوازی لە کارەکانت کرا لە مەعڕەضەکە چۆن پێشوازیان لێ کرد ئیستقبال چۆن بوو لە لە. ئەها الحمدللە گەلەکی باش بوو تشتەکی زۆر زۆر ئیجابی بوو تەبعەن نە تشتەکی ئنو موفاجئ بوو ژ مرە یانی ژبەر بەلێ ئەو کارێ م ئەز دحسیام گەلەکی ئەز نێزیکی دلێ وا کەسام یانی ف ئەو تشتەک ژی تەشجیع گەلەکی مەزن بوو ژ مرە بلئەخەس بتایبەتی ئەو کەسێ گ دهاتن گش کارێ وە هونەری بوو یانی ئستازێ کولیە بوون جامعە بوون دکتۆرا بوون گشت هونەریە دفێم دکرن یانی گەلەکی ئشتغالیە وان گەلەکی خۆش بوون گەلەکی عەجباندن ف ئەو ژی تشتەکی ئنو گەلەکی ژ مر باش بوو یانی تشتەکی زۆر ئیجابی بوو. باشە تۆ وەکو خانمێک هەوڵت داوە مەسەلەن ئەو حەزەی خۆت ئەو خولیا و توانای خۆت کە هەبووە بمێنێتەوە وەکو ڕەسام وەکو وێنەکێش چۆن پاڵپشتیت لە ژنەکانی دیکە کردووە لە ناو تابلۆکانت یانی چۆن معاناتی وانت باس کردیە؟ ئەها تەبعەن د تابلۆیێ مد م بەحسا گەلەک مەواضیعا کریە. ب تایبەتی ئێ ژنێ یێ ژبەر ئەز دحسم ژن پچەکی شکستیە. و م قالا بالاخص ژنێ شنگالی کرنە ئەو تشتێ گل لە شنگالێ ژی بوو ژنێن ئێزیدیا م ئەو تایبەتی تابلۆیک خاس ژوار چێ کریە. ژن دائیمەن نکارن دەنگێ خو بگینن یانی گەلەکی دێشن فە م تحاولاند ئنو ئەز پچەکی وا بهێلم دەنگێ وا پچەکی بلند بێ سەر تابلۆیێن خوە یانی. باشە دەست خۆش. ئەوەڵی یەکەم ئەوەڵ تابلۆ یەکەم تابلۆ کە کردت چ هەستێکت هەبوو لەناو ئەو پێشەنگایە ئەو تابلۆی تیایە؟ ئەها. یەکەم یەکەم یانی یەکەم لەوحە بەلێ. کە جەنابت ڕەسمت کرد لەناو ئەو مەعرەزە هەیە یەکەم. یەک لەوحە هەیە؟ یەکەم لەوحە ئەوەل ئەوەل لەوحە ئەوەل لەوحە وەڵا نایە بیرام ئەوەل لەوحە چ بوو ژبەر ئەف ئەفکاری هان ئەز زوو ددکم یانی بەس ئەو پێشانگەها من ئەو ئەف دوو ساڵ تقریبا ئەش بۆی تەجهیز دکم یانی. فە ئەوە لەوحە ئیحتیمال بەلکی سەر معاناتێ مللەت بوو، معانات سەر برچیبوونا وا بوو، سەر ئێشێ وا بوون، سەر غوربەتا وا بوون، سەر دووربوونا وا بوو ژ کەسێ وا، ژ زارۆکێ وان، ژ وەڵاتێ وان، سەر دووربوونێ بوو. ڕۆژین خان تو ئەندازیاریشی وایە؟ بەلێ بەلێ. چ ڕەبتێک هەیە، پەیوەندیەک هەیە لە نێوان ئەندازیاری و وێنەکێشی؟ ئەرێ تەبعەن ئەکید ئەکید ڕەبت هەیە ئەو کاری ئەندەزیاری ژی ئەو عیلمی ئەندەزیاری مژێ فێدە کرد ئنو چلۆ خەیال چلۆ ڕەبت بێن ئەشکالا چێکم دقە هەبێ چلۆ ئەلوانا بنەسقینم پەڤری یانی گەلەکی تەبعەن وژی مهم بوو ژمرێ لێ بالنهایە ئەز دحسم کارێ هونەریێ مەوهیبەیە یانی بە ئینسان ڕ چێ دبێ بە روحێ ئینسان ڕ دژێ یانی نە ئنو تەقنیکەکە تەکنیکەکە ئەز ئەز هەرم خۆ بعەلمین و ئەز بێ وەڵا ئەڤ علمەکێ لازم ئەز بخوینم یا ونو نا ئەو ئەهەمشی مەوهیبە بە گەلەکی مهمترە ژ علم ژ خوەندنا فەن مەوهیبە مهمترە بە گەلەکی. یانی تۆ هیوایە بوو یانی ئێمە هیوایە بوو بە شکڵی ئەکادمی نەچوویت؟ نا نا ئەبەدەن بشکلی ئەکادمی ئەی کێ پاڵپشتی کردیت کێ موسانەدەی تۆی کرد؟ نا نا م بخوا م بخوا هەر چشت کرد بەلێ. خێزانت عائیلەی وە؟ نا نا کەس ئەو کاری هونەری نەکردیە و کەس. لە ماڵێ چەوا شۆل کەی؟ لە ماڵ دکم وەڵا یانی وەک حتى انه جێ منی خاص ژی نییە یانی ئەز المال رسم چێ دکم. باشە هەر تابلۆیەک چەنێک وەقت ئەخایەنێت؟ هەر تابلۆیەک م وەڵاهی حەسەب هەندێک تابلۆ وان مەهەکێ ساغ ئەس م چێ دکر هین ژی نەدی یان چ قاس ملێ درەسما چ قام رەنگ رەنگ متخواست ئەس بگینم هین ژی متگۆ نا نەکام لێ لازم بگیێ مخێ فکرێ ئنسان لازم بگیێ دلێ وی ئەس حسم رەنگێ م گەلەکی دشتەغلن سەر لەوحەی من سەر تابلۆیێ من یانی. باشە پێشووتر یانی بەری بەری نوکە تابلۆکانی خۆت دەفرۆشت وایە؟ بۆ خێر؟ ئەرێ سەح نەنو دفرۆشتم بەس مەسەلەن خەلکن دەهاتن مالا من ئارێ یان یانژی سەر مەسنجەر ئێمە فەیسبوک منی خاص هەیە بەس سەروی دادخست یانی تەبعەن ئەو نافیذا وەحید بۆ ئەنو ئەز بچەکی ئیشە خۆ پێش عالەمی بکەم یانی. فدعجباندن فەژمرد گۆ مەسەلەن رۆژین تو دفرۆشێ ئەو تابلۆیان مت گۆز نافرۆشم وەڵا لێ هەگەر تکاربێ ئالیکار چوک یعنی بکێفا تەی ئەو حەسەب ذەوقا تە مەسەلەن تە چ بکێ ئەم کارن پێ دەرمان کی ژ نەخوەش کیر بکرن یان خوارن کێش فەقیرارێ ئەو یعنی گەلەکی وێ باش بێ. خێرخوازی. ئەیوە کالێ. زۆر باشە حەسەبی تەڵەب ڕەسمەکەیت؟ یەعنی یەکێک تەڵەبت لێ بکا؟ ئەبەدەن ئەز نکارم حەسەب تەڵەب ڕەسمە بکم نا تشتێ ئەز پێ تحسم تشتێ ئەز تحسم ئنو ملەت پێ تحسێ تشتێکی گ دخوازی بێژ نکار زمانی نکار بێژ نکار بگیێ ئەو خەونێ خوە نکار داخوازیێ وان پرن ئەز دخوازم ئەز بخوە ئەو تشت چێکم ژبەر ئەز ژی د ناڤ وی ملەتی د دژیم د بوا دحسم ب مەشاعرێ وا دحسم ئەز کارم تشتێ وا هەموو دەینم. بۆچی حەسەب تەڵەب چێ ناکەی یانی ئێستا ئەمن بڵێم ئەو تابڵۆیە چێکە نا ناتوانی چێکەی یان جوان دەرناچی لەگەڵ زەوقی تە یەک نییە؟ ئەز تحسم وێ بێ روح بە هەی ئەز ئێمە ئەز ئامتیامێ یەعنی بفکرا ئنو ئەز مەسەلەن ئەڤ قەدەحەکێ دەینم یا ئەز گولەکێ دەینم شەخسەکێ ئەز دەینم ئەز وا برسمینم ئەز حسم تشتەکی جامد ئەو روح بەرێ هەیە ئنسانک روحێ پێشیامە ئەزێ چلۆی برسمینم دبی سامت دبی بێ دەنگ بێ چیک بەس ئەز خوازم ئەو کەسێ گ دێشن دەنگێ وی دەینم سەر ڤێ تابلۆیێ ئەو کەسن گ برچی بێ ئەز تێربوونا وی دەینم سەر ڤێ تابلۆیێ ئەو کەسێ گ رحێ وی مری بێ تەعبان بێ ئەز کارم رحێ وی خۆش ببێ سەر تابلۆیا من. تە دخوازی سوڕە قسە بکە. ئەیوا بگیێ ئەو بگیێ سەر تابلۆواین بگیێ حلمێ خوە باشە. ئنو کیژان یە کە کیژا کەس بێ تابلۆیێ بنەرێ هەر کەس بێ ئەوەڵ ئەو تابلۆ زۆر نزیکی منە ئەو تاولۆ سەر من دشتەغلێ گەلەکی کەیف خوەش دبم وەختە. ڕۆژین یانی تۆ ئەبێ شتێک ببینی ئینجا تابلۆ نەخشەکەیت یان نا لە خەیاڵی خۆت وێنای شتێک ئەکەی لە خەیاڵت ئەیخەیتە نا هەموو چشت خەیالێ خەیال بەلێ بەلێ یانی ڕووداوێک کارەساتێک تەئسیرت لێ بکات ئەتوانی بیکەی یان نا ئیلا لە خەیاڵی خۆت ئەوەی بینیوتە ئینجا. نا هەر هەر هونەرک کار چتەکی جاهز یانی چێکێ بەس نا ئێمە یانی ئیمانم ڤێ فکرێ نای ئەز خوازم چتش خەیالێ خوە چتێ ئەز پێت حسم ژ عاتیفا خوە شعورێ خوە ژ دلێ خوە ئەو تشت داخم سەر وێن تابلۆیێ. باشە. ئەو مەوادانەی کە بەکار دەینن لە تابلۆکانت چییە؟ یانی وەکوو ئەلوان، وەکوو ئەرێ قەڵەم رەنگن چ؟ رەنگن رەنگ قەلەمن رەنگن هەموو ئەدەواتێ ئێ هۆنەری ئیستعمال دکەم برەنگێ شتەکی ئەلوانێ تایبەت هەیە؟ زەیتینە ئەلوانێ ئەکریلیکن. شتەکی خاص هەیە تو بەکار بینی؟ وەڵا ئەکت یانی ئێ زیاد بە ئەکریلیک ئەز ئیستعمال دکەم ئەرێ و ئێ زەیتی رەنگێ زەیتینم دائیمەن بالنهایە ژی ئەز رەنگێ خوەش واتشتا ئەز رەنگێ خوەش کود بم ئەژ ڕۆکێ دبم ئەژ بارانێ دبم ئەژ وان ڕەنگا گەلەک ڕەنگا چێ دکم ژ هەفت ڕەنگ و ژ بارانێ. دیارە ڕۆژین بە ئەلوان و تەنسیقی خۆت و مێکابی خۆت جوان چێکریەت و دیارە یانی دەستی ڕەسام فەرقەکا لەگەڵ هەر ئەو کەسێکی. ئەز دخوازم ژی وەل ئەو دائیمەن ئێمە ئەم کورد ئەم دشبن بەهارێ ڕەنگێ مە بەهار ئەم دش ئەو ژی نو حلمکم هەبوو نو ڕۆکێ ژ ڕۆژا هەگەر پێشانگەهە خوە ڤەکم لازم د بوهارێ دەبێ ji ber buhar حەسرەن bi taybetî a Kurdayî. زۆر زۆر سپاس بۆ تۆ سەرکەوتوو بی نمونەیەکی جوانی خانمانە و نمونەیەکی جوانی کەسانی بەهرەمەند و بەتوانایە سپاس. سپاس دەکەین ڕۆژین حاجی حوسێن لەگەڵمان بووی شێوەکار سپاس. زۆر سپاس مەمنون.